چند روز کی بوگوذشته، وختی عیسی ایبار د بوشو بو کفرناحوم، مردوم واخبر بوستید کی اون بمو بخانه. ایتأ عالمه مردوم جمع بوستید، جوری کی خانه درٚ جلویم د جا نوبو و عیسی خودا کلامَ اوشأنٚ ره موعظه کودی. هو وخت ایتأ گروه جٚه راه فأرسه‌ییدی و ایتأ ایفلیجٚ مردأکَ کی چار نفر اونَ حمل کودیدی، بأوردیدی عیسی ورجه. ولی اینقدر جمعیت زیاد بو کی نتأنستید اونَ عیسی ورجه بأورید. پس شروع بوکودید عیسی سرٚ جورٚ سقفَ اوسدن و وازَ کودن. بعد انکی سقفَ واکودید، او دوشکی کی فلجٚ مردأی اونٚ سر درازَ کشه بو، بیجیر ببردید. وختی عیسی اوشأنٚ ایمانَ بیده، فلجٚ مردأکَ بوگفته: زای جان، تی گونایأن ببخشه بوبوسته. بعضی جٚه دینٚ علما کی اویه نیشته‌بید، خوشأنٚ امرأ فکر بوکودید: چره ا مردأی ا جور گب خو زبان اوره؟ کفر گفتن دره. غیرٚ خودا کی تأنه گونایأنَ ببخشه؟ عیسی فوری خو روحٚ دورون بفهمستی کی اوشأن خوشأنٚ دیلٚ دورون چی فکر کودن دریدی و اوشأنَ بوگفته: چره شیمی دیلٚ دورون اطو فکر کونیدی؟ کویتأ گبَ گفتن آسانتره کی ا ایفلیجَ بگم، انکی تی گونایأن ببخشه بوبوسته، یا انکی ویریز تی دوشکَ اوسن و راه بوشو. اسه کی بفهمید اینسانٚ پسر زیمینٚ رو قدرت و ایختیار دره کی گونایأنَ ببخشه. ایفلیجَ بوگفته: ترَ گفتن درم، ویریز، تی دوشکَ اوسن و بوشو بخانه. او مردأی ویریشته و فوری خو دوشکَ اوسده و همه‌تأنٚ چومأنٚ جلو جٚه اویه بوشو. همه قاقَ بوستید و خودایَ پرستش کودید و گفتید: هیوخت اطو چیزی نیده‌بیم. عیسی ایور د بوشو دریاچه کنار. تومامٚ مردوم اونی ورجه بمویید و اوشأنَ تعلیم دیی. وختی کی قدم زئن دوبو، لاوی حلفایٚ پسرَ بیده کی جایی کی باج فیگیریدی نیشته. اونَ بوگفته: می دونبالٚ سر بیه. اون ویریشته و عیسی دونبالٚ سر راه دکفته. وختی عیسی لاوی خانه دورون سفره سر نیشته‌بو، ایتأ عالمه باجگیرأن و گوناهکارأن عیسی و اونٚ شاگردأنٚ امرأ همسفره بید. چره کی خیلی جٚه اوشأن اونٚ جا پیروی کودیدی. وختی دینٚ علما کی فریسی بید، عیسایَ بیده‌یید کی گوناهکارأن و باجگیرأنٚ امرأ همسفره‌یه، اونٚ شاگردأنَ بوگفتید: چره باجگیرأن و گوناهکارأنٚ امرأ غذا خوره؟ عیسی وختی ا گبأنَ بیشنوسته، اوشأنَ بوگفته: مریضٚ آدمأن طبیب خوأییدی، نه ساق و سالمٚ آدمأن. من نموم کی درستکارٚ آدمأنَ توبه کودنٚ ره دعوت بوکونم، بلکی اوشأنی کی گوناهکاریدی. وختی کی یحیی شاگردأن و فریسیأن روزه دأشتیدی، ایتأ عده بمویید عیسی ورجه و بوگفتید: چره یحیی شاگردأن و فریسیأنٚ شاگردأن روزه گیریدی، ولی تی شاگردأن روزه نیگیریدی؟ عیسی وأگردسته بوگفته: یعنی ایمکان دأره کی عروسی مهمانأن تا او زماتی کی داماد اوشأنٚ امرأ ایسه روزه بدأرید؟ تا او وختی کی داماد اوشأنٚ امرأ ایسه، نتأنیدی روزه بیگیرید. ولی زمانی فأرسه کی داماد اوشأنٚ جا فیگیفته به. او روزأنٚ دورون روزه گیریدی. هیکس تازه پارچه‌یَ کونه لیباسٚ سر پینیک نزنه. اگه اطو بوکونه، پینیک اونٚ جا بکنده به. تازه کونه جا سیوا به و پاره جیگا بدتر به. هطویم هیکس تازه شرابَ کهنه مشکانٚ دورون دونکونه. اگه ا کارَ بوکونه، او شراب مشکانَ پاره کونه و اطویی هم شراب هم مشکان هر دو جٚه بین شیدی. تازه شرابَ و تازه مشکانٚ دورون دوکودن. شباتٚ روزٚ ره عیسی گندم‌زارأنٚ میأن دوارستن دوبو و اونٚ شاگردأن هطو کی شوئون دیبید، شروع بوکودید گندمٚ خوشه‌یأنَ چئن. فریسیأن اونَ بوگفتید: چره تی شاگردأن کاریَ کودن درید کی شباتٚ روزٚ ره جایز نییه؟ عیسی بفرمأسته: مگر تا هسه خودا کلامٚ دورون نخوأندیدی کی داوود چی بوکوده وختی خودش و اونٚ یارأن محتاج بید و اوشأنَ ویشتأ بو؟ اون وختی ابیاتار پیله کاهن بو، بوشو خودا خانه دورون و نانی‌یَ کی تقدیس بوبوسته‌بو بوخورده و خو یارأنم فده. اگرچه اونٚ خوردن فقط کاهنأنٚ ره جایز بو. بزین اوشأنَ بوگفته کی شبات اینسانٚ ره قرار بده بوبوسته، نه اینسان شباتٚ ره. پس اینسانٚ پسر شباتٚ صاحبم ایسه.